السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈاڈو وشے؟ من شیرین تی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش و وشحال باتے، کدی گم مگنداتے۔ منا بھی وتی دعانی توکا یاد بکنے۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ اتکا، چینل ءَ سبسکرائب بکنے، شمے منتوار باں۔ ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ مرچی ما اتکگیں کیرو گبول میتگا۔ کیرو ءِ نی پورا ہی نام باریں کیر محمدیں، باریں کیر بخشیں، بلے مشہوریں کیرو گبول نام سرا۔ اے میتگ توکا کجام کجام قوم نشتگاں، نی من شمارا گوشاں۔ ادا رند بلوچ نشتا، مری بلوچ نشتا، بگٹی نشتا، تالانی نشتا۔ بلوچی زبان لہجہ ءِ تقریباً سجیں مردم ادا اے میتگ توکا نشتگاں۔ ادا ہرچ قوم میکسیکلی یکیں قوم نہیں، باز قوم اے میتگ توکا۔ ویڈیو پورا بچارے، انشاءاللہ من شمارا مرچی کیرو گبول میتگ ءِ سیل کنائیناں۔ ساری ہم وتی کار ادا چی شروع کتا۔ اے کیرو گبول مسیت و مدرسہ ہیں۔ اشی ویلیڈیٹی کنیں، ڈیٹا ءَ زیریں، گڑا میتگ توکا ایر کپیں۔ اے مسیت پرانا ایں، دیمی مسیت نوکیں نی، انوکی بنگیں۔ ادا چکانی مدرسہ ایں، چک ادا قرآن سپارہ واناں۔ ما مسیت ءِ ڈیٹا زرت، نی روگیں میتگ توکا۔ من شمارا تقریباً کاٹورے نیما چہ گیشتریں میتگ شمارا پیش داشتا۔ نی کمتر میتگ پش کپتا، انشاءاللہ زندگی بیت گڑا پورا کاٹورا شمارا ویڈیوانی تہا پیش داراں۔ میتگ ادا چہ شروع ایں۔ مرچی من سباہیں، افروزہ ءَ چھٹی کتا نیتکا۔ آ نیمگ ما کمپلیٹ کو، نی اتکگیں اے نیما۔ ادا میتگ نامیں کیر محمد گبول، کیرو نہیں، مرد نام کیر محمد۔ ما وقفہ زرتا اتکگیں ورگ ورگا۔ ادا بھی منا یک دزگوارے استیں، دزگوار مارا دیت رایا۔ مارا زور کتی شی، ارو برو بیائے ورگ ورے گڑا کار کنے، ورگ ٹیمے۔ ما گو بسم اللہ۔ اے منی دزگوار لوگیں، دزگوار منی گبولے۔ ورگ وارت۔ اے لوگ ما ساری بھی اتکا اتکا بلے ویڈیو نہ کتا۔ ڈن شمارا پیش داراں، ڈن ویو بھی سک وشی۔ اے چایاں ایرا۔ شی اے باغ اشانی ہشک بیت، شی بورے آپ کٹتا ہشکیں، ساری اے باغ چو شوق بیتا۔ ادا چلنی ڈنگرانی پشت کوریں۔ اے میتگ ءِ ویو سک وشیں، کوہ سرے اے بھی۔ انچو کہ ما آ میتگ ءَ اتیں نا، چٹوانی میتگ ءَ کوہ سرا یا اے بھی کوہ سرے۔ ادا کچک بستگ انتی۔ دو کچک انتی شی، یکے ما 40,000 ءَ زرتا۔ اسلام آباد ءَ چہ لوٹائینتا۔ تو وتی پریاتاں گوں دلاپ کن مارا۔ سجے میتگ نی۔ ما ورگ وارت دم کو پدا روگیں تی کارا۔ آنی ما پلاٹنگ بیتا، منی دزگوارے لوگ ادا۔ خیر محمد جند میتگیں۔ ہما نیما کہ ما کارا اتاں، اودا پلاٹنگ بیتا سجو۔ زمین پلاٹ کتا، با کتگنتے۔ مرچی افروزہ گون نیں کلی من سبائیں۔ افروزہ چھٹی کتا۔ یک مسیتے ایشی تا دیما ظاہریں، میتگ سک مزنیں۔ انگا تک اے میتگ توکا من سیمی مسیتیں گندگا۔ اے کوہ سریں، آ نیمگا جالیں، جالا بھی لوگ استاں۔ بیچ ءَ جالگ ءَ پٹ یلیں لوگ نے، کمے بستر ءَ پدا لوگ بستگ انت۔ مسیت اشیں۔ اے نیمگ ءِ ایریا سجی پلاٹنگ بیتا، ہرچی کرایہ دار ایں، کرایہ سرا نشتا، ہرچی وت لوگ بستا نشتا۔ بازینی وتی جاگہ ایں لوگ بستا کرایہ سرا داتگ انت۔ اے کپ ما کور کتا۔ اے نیمگ ءَ چیزے لوگ پش کپتا۔ تو مدرسہ ءَ وانگ ءَ نئے؟ ہاں؟ بلوچی نہ سمجھگے؟ اور منی جواب نہ دیگے چیا؟ تئی لوگ کجائیں؟ لنگیجیا۔ اے تئی چیا؟ اے می ادا یا می ماسی جوڑی۔ تو قبول ہے؟ لوگ شمی ادا نہیں، ادا کئی لوگ اتکگے؟ اے مسی نانی لوگ۔ نانی لوگ اتکگے، ہاں؟ اے چوک قبول ہیں، شما اتکگے تی نانی لوگ ہے، ادا مدرسہ ہے۔ مشتا دنو مدرسہ وانگا بیتا۔ اے دیم لوگ سرا یک لانچے بنتا۔ اشی سرا می لانچ بنتا، اے لوگا سجیں کنا کشتی والا لوگ۔ شما کجا روگے؟ بخور روگے؟ تو مدرسہ وانگے؟ اے میتگی مارکیٹ ایں۔ دکان بنتگاں کسانی کسانی۔ اے ہمے میتگی وڈیرہ ءِ اوتاگ ایں۔ وڈیرہ دے رند، رند بلوچی۔ اے جا بھی سجو پلاٹنگ بیتا نوکی بنگا جاگہ مردمانی۔ نہ کہ ما روڈ تک ما کار وتی ہلاس کو، روگیں دیم پہ وتی میتگ ءَ۔ چاریں راہ ءَ مارا رکشہ ءَ رسی، گاڑی ءَ، ادا چون یک کرایہ والا گاڑی نہ ہلا، اے روڈ ءَ نہ مئے میتگ ءِ گاڑی گوزاں، نہ رکشہ گوزاں، نہ کرایہ والا گاڑی۔ چاریں یک راہ گوزیگے درگئے بھی بلکہ مارا ملت، اگر نہ ملت گڑا پندا چکنی پاد انگوریں۔ ہمدا چہ وتی مرچیگی ویڈیو ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچیگی ویڈیو دوست بیتا۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویڈیو انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔